سالام، ئەزىز ۋەتەنداشلىرىم. سىلەرگە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ جەنۋەدىكى مەركىزىدىن سالام. بۈگۈن بىز بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىنسان ھەقلىرى كېڭىشىنىڭ 38-قېتىملىق يىغىنىغا قاتنىشىۋاتىمىز. مانا بۇ زالدا ھازىر بۇ يىغىن پۈتۈن 189 دۆلەتنىڭ ۋە بىر قانچە يۈزلىگەن خەلقئارا تەشكىلاتلارنىڭ ۋەكىللىرى بار. شۇنىڭ ئالدىدىن سىلەرگە بۇ بۈگۈن بۇ يىغىندا يۈز بەرگەن بەزى خۇشاللىقلارنى ئورتاقلىشىشنى ئۇيغۇن كۆردۈم. يېقىنقى كۈنلەردىن بۇيان ھەر كۈنى ئوخشاش بولمايدىغان، كۈندە ئىنساننىڭ كۆڭلىنى غەش قىلىدىغان ماتەم خەۋەرلىرى، ئېچىنىشلىق خەۋەرلەر بىلەن كۆڭلىمىز پەرىشان بولۇۋاتقان بىر ۋاقىتتا، بۈگۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بۇ ئومۇمىي يىغىنىدا گېرمانىيە، بۇلغارىيە، ياۋروپا ئىتتىپاقىغا ۋاكالىتەن فرانسىيە، ئەنگلىيە، شۋېتسارىيەگە ئوخشايدىغان دۆلەتلەر ئۇيغۇر مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتتى، ئىلھام توختى مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتتى. بولۇپمۇ بىزنىڭ شۇ پۈتۈن چەت ئەلدىكى، پۈتۈن ۋەتەن سىرتىدىكى قېرىنداشلىرىمىزنىڭ كۈنلەردىن بۇيان پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ئەڭ ئاساسلىق ئەندىشىلىرى بولۇپ كەلگەن يىغىۋېلىش جازا لاگېرى، كامپ مەسىلىسى ۋە بۇنى توختىتىش مەسىلىسى ئىدى. مانا بۈگۈن بۇ مەسىلە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يىغىنىدا مۇشۇ بىر قانچە ياۋروپا دۆلەتلىرى تەرىپىدىن ئوچۇق ئوتتۇرىغا قويۇلۇپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ كامپنى ئەمەلدىن قالدۇرۇشىنى تەلەپ قىلدى. بۇ خۇشاللىقنى سىلەر بىلەن ئورتاقلىشىشنى ئۇيغۇن كۆردۈم. دېمەك، ئايلاردىن بۇيان ۋەتەن سىرتىدىكى ھەر قايسى دۆلەتلەردە تەشكىلاتلىرىمىزنىڭ، شەخسلىرىمىزنىڭ، پائالىيەتچىلىرىمىزنىڭ كېچە-كۈندۈز ئېلىپ بارغان خىزمەتلىرىنىڭ بۇ نەتىجىسىنى بۈگۈن بىز بۇ يەردە كۆرۈۋاتىمىز. ھەممەڭلاردىن ئاللا رازى بولسۇن. دېمەك، بۇنىڭدىن كېيىن ئورۇنسىز تالاش-تارتىشلارنى، ئورۇنسىز ئەيىبلەشلەرنى قويۇپ، كىمنىڭ قولىدا نېمە كەلسە، مۇشۇنىڭ ئۈچۈن خىزمەت قىلساق، دېمەك، دۇنيا بىزنىڭ يىغىمىزنى ئاڭلاۋاتىدۇ. رەھمەت.